کر توں حیدر حیدر یار، آیا کعبے وچ سردار۔ کر توں حیدر حیدر یار، آیا کعبے وچ سردار۔ جشن منایا مولا علی دا، جشن منایا مولا علی دا، تھی گیا بیڑا پار، آیا کعبے وچ سردار۔ کر توں حیدر حیدر یار۔ الحمدللہ، شکر الحمدللہ، انشاءاللہ تعالی ہر سال وانگے ہن سال به 13 رجب جشن مولود کعبہ آمد مولا ڪائنات مولا ڪائنات مولا علي عليه الصلوة والسلام جي خوشي ۾ ملهائينداسي، جنهن ۾ 2 ڪروڙ درود پاڪ آقا ڪريم حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتن تحفتن پيش ڪنداسي. مولا علي عليه الصلوة والسلام جي پاڪ ذات بابرڪات کي تحفتن هديتن پيش ڪنداسي ۽ ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام مهدي عليه السلام تائين ڪل مؤمنين والمؤمنات کي پيش ڪنداسي. ۽ ان ۾ هتي village Mir Muhammad Nonari Khairpur ۾ police training centre کان ٿورڙو پرتي آهي، اتي خيرپور ۾ هر سال اهو جشن مولود ڪعبه اسان ملهائيندا آهيون ۽ انشاء الله ملهائيندا رهنداسي جيسين ساهه پساهه، جيسين ساهه پساهه تيسين نينهن نڀائبو، جيسين ساهه پساهه تيسين نينهن نڀائبو، ڄاڻي پو الله ڪير هوندو ڪنهن سان ڀلا. انشاء الله زندگي جيستائين ساٿ ڏنو ته علي علي ڪنداسي، مولا جو جشن ملهائيندا رهنداسي ۽ محبوب مٺڙي تي درود پاڪ پڙهندا پڙهائيندا رهنداسي ۽ انشاء الله سڄي دنيا مون، سڄي سنڌ ڌرتي مون، سڄي پاڪستان مون، سڄي دنيا مون جيڪو به مومن ٻانهو، منهنجو ڀاء يا منهنجي ڀيڻ هن ثواب ۾ هر سال وانگر شامل ٿيڻ چاهي ته هو اڄ کان وٺي ئي درود پاڪ پڙهڻ شروع ڪري، ڪائونٽنگ ڪري تعداد اهي لکندا وڃو، پوء جيترا به لک پڙهي سگهو، جيترا هزار پڙهي سگهو، 13 رجب کان ڪجهه ڏهاڙا اڳ ۾ منهنجي نمبر تي اهو تعداد ايس ايم ايس ڪري موڪليو جيئن اهو ٽوٽل سڀني جو پڙهيل درود پاڪ محبوبن جي بارگاهه ۾ تحفو پيش ڪيون. انشاء الله تعالي سڀئي اگر هن ۾ ساٿ ڏيندا ته هن سال اربين درود پاڪ پيش ٿيندو انشاء الله تعالي. 13 رجب سخي جي آمد جو ڏهاڙو آ، سخي مولا سخي جي آمد جو ڏينهن آ، جنهن ۾ اربين خربين درود انشاء الله پيش ڪندا. اسان ڪائونٽ جيڪو هوندو آ پمفليٽ تي 2 ڪروڙ هوندو آ، پر هر سال 2 ڪروڙن کان مٿي پڙهي ڪري مؤمن اسان کي ڏيندا آهن درود پاڪ. ۽ قرآن جا ختم به ڪوئي ڏيڻ چاهي ته اهو به ڏي، ياسين پاڪ پڙهي ان جا ختم، جيڪو جنهن جي دل چوي اهو به ان ۾ تعداد ايس ايم ايس ڪري ته مان لکندو وڃان، 13 رجب تي پيش ڪنداسين. ۽ منهنجي هن نمبر تي اهو تعداد ايس ايم ايس ڪري موڪليو. منهنجو نمبر آهي 0300 0300 318 9958 0300 318 9958 اهو منهنجو نمبر آهي. ان نمبر تي اهو پنهنجو تعداد درود پاڪ جو تعداد لکي ۽ ايس ايم ايس ڪري ڇڏيو. اهو مان ڪائونٽنگ ڪندو ويندس هر سال جيان ۽ انشاء الله تعالي انشاء الله تعالي جشن مولود ڪعبه ۾ في سبيل الله في سبيل الله هڪ ڪڻو ڪڍنداسي ايران ۽ عراق زيارتن لاء. جيڪي ٻانها ڪڻو رکن ته پنهنجي شناختي ڪارڊ جي ڪاپي اها ڪرايون اچن، اهو اتي رکنداسي، پوء اهو ڪڍنداسي، پوء جنهن جو جنهن کي مولا نصيب ڪري جنهن کي گهرائي انشاء الله تعالي. ۽ سڀني ٻانهن کي مولا علي جي عاشقن کي جيڪو آ ايڊوانس ۾ مبارڪون هن جو اسان مولا جي جشن ملهائڻ جو ارادو ڪيو آ، مولا علي مدد ڪندو، اما فاطمة الزهرا مدد فرمائيندي، خير سان مولا جو جشن ٿي ويندو، علي علي ڪنداسي. ۽ درود پاڪ درود پاڪ هڪ اهڙي عبادت آ جيڪا ڪڏهن به رائگان نه ٿيندي آ. منهنجي محبوب مٺڙي صلّي اللّٰه عليه واٰله وسلّم جو فرمان آ، جنهن دنيا ۾ مون تي سڀ کان وڌيڪ درود پاڪ پڙهيو، قيامت جي ڏهاڙي اهو مون کي سڀ کان امتي قريب هوندو، ويجهي هوندو. هاڻي ڪيڏي وڏي سعادت آ، محبوب جي حديث آ. اگر ٻانهو محبوب جي حديث هڪڙي تي به عمل ڪندو ته الله جو ڪامل ولي بڻجي ويندو. زندگي عمل سي بنتي هي جنت ڀي اور جهنم ڀي. عمل سان آهي سڀ ڪجهه. الله پاڪ اسان کي سڄي زندگي مرڻ گهڙي تائين محبوب مٺڙي جي صلوات شريف پڙهڻ نصيب فرمائي ۽ ان کان علاوه 12 ئي مهينا سني شيعا هر مسلمان مومن جي گهر لک درود اسان پڙهائيندا آهيون. هي 25 سال تنظيم منهنجي کي شروع ٿيندو هاڻي ۽ انشاء الله تعالي اهو جيڪو روز لک صلوات درود پاڪ پڙهائيندا آهيون روز پيش ڪري ڇڏيندا آهيون اهو ته ڪائونٽ نه ٿيندو پيش ٿي ويو باقي 13 رجب جي لاء درود پاڪ اهو سڀني جو پڙهيل لکندا وينداسين گڏ ڪري اهو 13 رجب تي پيش ڪنداسين جيڪو ڀاء جيڪو منهنجي ڀيڻ هن ثواب ۾ شامل ٿيڻ چاهي ته اڄ کان وٺي گهٽ ۾ گهٽ 5000 درود به روز پڙهو ته ڪيترو پڙهجي ويندو. انشاء الله تعالي الله پاڪ سڀني کي عمل جي سعادت نصيب فرمائي. السلام عليڪم ورحمة الله وبرڪاته يا علي مدد.